السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک، الحمدللہ سائیں، ٹھیک۔ تساں سݨاؤ، طبیعت سے ٹھیک ہے؟ اچھا یار، میں ہک ویڈیو ݙیہدا پیا ہم استاد جی۔ جی ہاں۔ ساݙے علاقے دا ویلا منڈا ٻہوں برانڈ ہے۔ بالکل برانڈ ہے۔ تے ہک ملتان دا کوئی ٹٹو ٹیرا چھٹیا ودے، شاکا ملتانی۔ جی ہاں، جی ہاں۔ پچھلے ݙیہاڑے اوں ویڈیو ونڄ بݨائی ہے، ویلے منڈے اس تے۔ ہاں۔ او ویڈیو میں ݙٹھی ہے۔ توں اوندے واسطے کیا پیغام آکھسیں؟ اوندی جرات کیویں تھئی ساݙے ویلے منڈے دے اتے ونڄ کے دھمکیاں چاڑھے؟ ولا کل او اتھاں چیز اپ دے اتے آ کے ویڈیو بݨائی سی۔ اچھا، تساں کہیں، ہاں، رکشے والے کوں آہدا کھڑا ہے بھئی، جیڑھے ویلے اتھاں ویلا منڈا آوے نا، تاں توں میکوں فون کر ݙیویں بھئی اتھاں ویلا منڈا آیا کھڑے۔ اساں ہݨ شاکے ملتانی کوں اساں ملوں۔ ہاں۔ اساں اوندے کنے پچھوں، توں ساݙے علاقے دے یوٹیوبر دے خلاف یار، علاقے دا کتا ہی ہووے نا، پیارا ہوندے۔ او ہی آہدن پیارا ہووے۔ ساݙے علاقے دا ویلا منڈا برانڈ ہے، ساݙا استاد بھی ہے، الحمدللہ۔ بالکل، بالکل، ایندے کوئی شک ہے نہیں۔ اور اوندے دیرے تے جیڑھا بندہ ڳئے، اوکوں عزت ݙتی سی، ریسپیکٹ ݙتی سی، ٹھیک ہے۔ تے اوہ بندہ ولا بھونکݨ شروع تھی ڳئے۔ تاں اے ڳالھ کوئی چنڳی تاں کائنی۔ ایکوں تاں آہدن نمک حرامی۔ ہک کتا تساں پلیندے وے نا، پلیندے کیا ہی وے یار، ایویں کوئی رول ہی آ ویندے نا، تساں اوکوں ہک روٹی دا مقصد ہے ٹکڑا اوکوں سٹ ݙیندے وے، تو جتھاں تہاکوں ملسی، پچھ لازمی ہلیسی۔ بہرحال، اوں کتے پچھ نہیں ہلائی، اوں آ کے ہتھوں خلاف ویڈیو چاڑھے نے۔ خلاف چاڑھے نے، صرف ویوز دی خاطر۔ ایہو جئی عزت کوں کیا کرنا ہے، جیڑھی عزت، مطلب، کہیں دی عزت خراب کر ڳئے تو اوکوں عزت تاں نہیں آہدے۔ او جیڑھے ݙیہاڑ اوندے خلاف ویڈیو لیندا رہسی تاں ویوز آندے رہسن، ٹھیک ہے۔ جیڑھے ویلے کنٹینٹ نہ ہوسی تاں ولا کیا آسن؟ ہݨ میں وی تاں کہیں دے خلاف ویڈیو بݨا سڳدا نا۔ یار، میرے تاں الحمدللہ چینل ہے پیا، ہیں؟ چینل ہے، ٹک ٹاک I D ہے، میں تاں کݙاہیں کہیں دے خلاف ویڈیو نہیں بݨائی۔ ٹھیک ہے، ایویں شروع تھی ونڄݨا یا مقصد ہے، یا توں دیرے تے ڳئے، تیکوں ملے، ٹھیک ہے، اوں تیݙی عزت کیتی ہے، بوتل پلائی سی، چاہ پلائی سی، جو وی اوندے حسب توفیق ہے، او ہر بندے کوں جتنا جتنا تھی سڳدے او ٹائم ݙیندے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ مصروف لوگ ہن۔ ہاں، ہر بندے کوں اوں ٹائم ݙتے جیڑھا اوں، ہݨ توں کوئی مطلب اوندے واسطے کوئی ایݙا خاص تاں کائنا ویں یا اوں تیکوں سݙوایا ہے کہ یار بھئی میݙے کولوں آ، میں تیݙے کٹھے ویڈیو بݨاوݨی وی، جو تیکوں ضرورت ہے نا، توں اتھاں ڳیا کھڑا ویں اوں ٹائم۔ ڈھیر غیرت مند ویں توں ونڄے نا۔ ہاں، بالکل۔ تے باقی اوں جیڑھا اوندے کولوں تھی سڳیا، اوں تیکوں ریسپیکٹ we ݙتی ہے، عزت وی ݙتی ہے، ٹھیک ہے۔ پر عزت دے لائق تاں آویں نا۔ ہاں۔ میݙے جیہاں کوئی ہوندا تیکوں مارے آ، جیڑھے گندے کنجرے والے وار رکھی ودے نا، کنجریاں والے۔ اے تاں پکڑ کے جھولے ݙے آ تیکوں۔ باقی ایہو جئی عزت کوں اساں عزت تاں نسے آہدے، اساں اونکوں آہدے بے عزتی۔ تیݙی بے عزتی ہے کہیں بندے دے خلاف، مطلب اونکوں اللہ پاک نے عزت ݙتی ہوئی ہے۔ ݙتی ہے، تیری طرفوں تاں کائنی ملی۔ ہاں۔ اللہ اپݨے توفیق ݙتی ہے۔ اونکوں عوام چاہندی ہے تاں اونکوں ݙیہدن لوگ۔ ہیں؟ جو اللہ پاک اونکوں عزت ݙتی ہوئی ہے۔ بالکل۔ باقی کہیں دے خلاف ایویں خواہ مخواہ مطلب شروع تھی ونڄݨا، اے کوئی اچھی ڳالھ کائنی۔ اے بالکل۔ باقی توں آہدا ودیں سئیں ایں کر گھنساں، ہوں کر گھنساں، میں فلان کر گھنساں۔ اوندے وی لوگ اتھاں راہندے پئن ملتان اچ، ٹھیک ہے؟ اوندے وی چاہوݨ والے، اوندے وی فین ہن پئے اتھاں، ٹھیک ہے؟ تیݙے ارد گرد، ٹھیک ہے، جتنے لوگ تیکوں چاہندن، اتھوں شاید اوکوں کوئی زیادہ چاہندے ہوسن۔ تاں لہذا مہربانی کر، ایں اپݨے کٹے کوں جیڑھے کوں کھولی کھڑے نا، ایکوں چھاں دے اتے ٻدھ ایکوں ذرا۔ گھوڑی اپݨی ودے تے بہرحال ساکوں اپݨی لوکیشن ݙے سہی، توں راہندا کتھے ہیں، تیکوں ملݨا ہے ضرور انشاءاللہ نا۔ ہاں، ملسوں تیکوں انشاءاللہ۔ ملسوں۔ تیکوں ویلے منڈے دا جواب اساں ݙیسوں تیکوں۔ ہاں، اساں کت واسطے ودے ہیں؟ اساں ساݙا استاد ہے۔ اساں باشو تابعدار ہیں، ویلے منڈے واسطے نا جان ہی حاضر ہے، کیڑھی ڳالھ ہے؟ اساں بگ فین ہیں، بگ فین ہیں۔ توں ساکوں مل ضرور، ساݙی ویڈیو ݙیہدا پئیں تے ساݙے نال رابطہ ضرور کریسیں۔ رابطہ کریسی، کریسی، اوکوں پتہ لڳ ڳیا نا بھائی۔ ایندے فین ہی تاں ہن۔ ہاں، اتھاں ہی ودے ہوندے فین، ٹھیک ہے۔ ہاں۔ باقی اللہ خیر کرے، باقی ویلا منڈا برانڈ ہے، اللہ پاک اوکوں عزت ݙتی ہوئی ہے، ٹھیک ہے۔ توں اوندا کجھ نہیں میں کر سڳدا۔ تیرے کئی ٹائر اوندے خلاف ویڈیو بݨیندے رہ ڳئے، لیکن اتھائیں دے اتھائیں ودن تھئے۔ اللہ پاک اوکوں عزت ݙتی ہے۔ اللہ پاک ݙتی ہوئی ہے نا، اوکوں کوئی نہیں گھٹا سڳدا۔ بندے دے وس اچ کائنی، جیلے اللہ پاک جو کرے، او زیرو کوں ہیرو کر سڳدے اور ہیرو کوں زیرو کر سڳدے، ٹھیک ہے۔ باقی ویڈیو دا اتھائیں اینڈ کریندے ہیں، ملدے ہیں ولا کہیں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ اوکے۔